زندگي ۾ يا دنيا ۾ اها واحد شيء آ جنهن جي ڪا گرنٽي ناهي ته ڪيترو هلندي، اها توهان جي منهنجي زندگي آ. مثلاً هي مجذوب ڪتاب ڏنو آ سائين اعلان ڪيو ڪتاب وٺو. ڪتاب وٺندؤ، هي ڪتاب توهان وٽ ممڪن آ سال هلي، پنج سال هلي، 20 سال هلي، 50 سال به هلي. گرنٽي آ ته هي ڪجهه وقت هلندو نه، پر توهان جي زندگي جي توهان وٽ ڪا گرنٽي ڪونهي. ٻڌايو، شادي ڪيو. ڪنوار وٺو پنهنجي سهري کي اڄڪلهه مطالبا به ڪندا ڏاج ڏاوڻ هيء به ڏي هي به ڏي هي به ڏي هر شيء وٺو سٺي شيء وٺو بابا مون کي ٽي وي ڏجانء مون کي فرنيچر ڏجانء هر شيء ڏئي ٿو ۽ هر شيء جي بازار ۾ گرنٽي ملندي دڪاندار چوندو بابا هي پکو آ 5 سال گرنٽي آ هي مشين آ 10 سال گرنٽي آ هي گهڙي آ 5 سال گرنٽي آ. پر جيڪا زال وٺو ٿا نه ان سهري کان ان کي چئو ته مون کي لکي ڏي ته گهڻا سال جيئري هوندي. اهڙو خرچ ٿو ڪيان، لک رپيا ٿو لٽايان، مهر ٿو ڀريان، خرچ پکو ٿو ڪيان، راڄ سڏيا اٿم، مون کي لکي ته ڏي ته گهڻا سال جيئري هوندي مون وٽ. ڏيندو؟ گرنٽي ڏيندو؟ پٽ ٻچو ڄائو آ، ڏاڍي خوشي ٿي، مٺايون ورهائي، دوستن يارن مبارڪون ڏنيون، پر اها ته خبر ڪونهي ته ٻچي جي عمر ڪيتري، توسان گهڻو نيبهه ڪندو، توسان گهڻو وقت گڏ رهندو. هر شيء وڌندي آ، زندگي گهٽبي آ. جي پوک پوکيو نه، اها وڌندي ويندي، وڌندي، پهرين تيلو هوندو، وري وڏو پنهنجو ان منجهون وڻ تيار ٿيندو، ان ۾ ميوا لڳندا، هر شيء وڌندي آ، پر زندگي جنهن ڏينهن توهان پيدا ٿيو، ان ڏينهن گهٽجڻ شروع ٿي. جو ڏينهن گذريو، توهان جي زندگي مان گهٽيو. جا رات گذري، توهان جي زندگي مان گهٽي. جو هفتو گذريو، توهان جي زندگي مان گهٽيو. جو مهينو گذريو، جو سال گذريو، توهان جي زندگي گهٽي. امڙ ٿي چئي ته منهنجو ٻچو وڏو ٿيندو، جوان ٿيندو، پر امڙ کي اها خبر ناهي ته منهنجي ٻچي جي عمر ڏينهون ڏينهن گهٽجي ٿي، وڌي نه ٿي گهٽجي ٿي. توهان منهنجي ڳالهه سمجهي الائي نه سمجهي.